سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه سونا بولبوللر آدیندا ماهنی‌نین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز لا کؤکودور. منیم سازیمین کؤکو تیونرده، آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی اول بؤلومون. کئچک آموزشه. اول و ایکینجی میزانین چالغیسی. سکوتلا باشلاییر، اورتا سیمه وورا بیلیریک، اس. ادامه‌ده رئده راست مضراب، می بمولدا چپ مضراب. ر، می. بونو اوچ، دؤرد دفعه تکرار ائدیریک. پس ر، می، ر، می دؤرد دفعه تکرار اولونور. بو حالتده. اس، ر، می، ر، می، ر، می، ر، می. بو حالتده. ایکینجی میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. رئده بیرینجی بارماغینی تریل ائله‌ییریک. تریلدن سونرا چیخیریق دودا.